ڇا نالو اٿئي بابا؟ اقبال. اقبال ڇا ٿيو آهي توسان؟ مون سان مسئلو ڪيو انهن مان مزوري ڪندو آهيان گهر ۾. ڪنهن وٽ؟ جامي صاحب. جامي صاحب وٽ؟ جي ها. جامي گهر جو ڪم ڪار. جي ها جي ها. اڇا توسان ڇا مسئلو ٿيو آهي ڪهڙو الزام تو تي هنيو؟ مون چوري جو الزام هنيو آهي منهنجي پنهنجي پٽ کڻيا 5000 پوء هن مون کي 500 روپيا خرچي ڏني چي منهنجي پيء ماء کي نه ٻڌائجان اهو چيو ٻيو چيو هاڻي توکي ٻڌرائيندس. چيو توکي ٻڌرائيندس. جي ها. توکي ٻڌرايو. جي ها. جامي چئي ٿو ته تو ان جا 20,000 روپيا کنيا آهن. 20,000 مون رپيو ڪونه هن جو پنهنجي پٽ کان مون کي 500 روپيا خرچي ڏني چي منهنجي پيء ماء کي نه ٻڌائي ائين چئي. اڇا پوء اهو ٻڌاء ته هو نشو ڪندو آهي ڇا؟ جي ها نشو ڪندو آهي. ڇا جو نشو ڪندو آهي؟ چرس پيئندو آهي. چرس پيئندو آهي؟ جي ها. تون ڪٿي رهندو آهين؟ مان پاڻ هتي ڳوٺ. ڳوٺ ڪٿي رهندو آهين؟ ڳوٺ چارنور. چارنو اڇڙو ٿر. جي ها. ٿر جو ٿر پارڪر. ٿر پارڪر. ٿر پارڪر. جي ها. گهر ۾ گهڻا گهڻا ڀاتي اٿو؟ گهر ۾ ته اسان پاڻ. ها. گهڻا ڀائر آهيو؟ ڀائر پنج ٽي ڀيڻ. ها. پنج ڀائر آهيون. جي ها. تنهنجي عمر گهڻي آهي؟ منهنجي 13 ٿيندي. 13 سال. جي ها. اڇا توکي ٿاڻي تي بند ڪيل لاڪ اپ ڪڏهن ڪيو اٿن؟ 5 ڏينهن. 5 ڏينهن کان؟ جي ها. ڪهڙي ٿاڻي تي؟ 5 ڏينهن کان ڪهڙي ٿاڻي تي ڪيو اٿن لاڪ اپ؟ ان نسيم نگر. نسيم نگر. نسيم نگر 5 ڏينهن کان توکي ٿاڻي لاڪ اپ ڪيو ويٺا. جي ها. پوء توکي ماريو ٻاريو اٿن؟ مون کي ماريو ڪجهه. لاڪ اپ ڪري ڇڏيو. جي ها. ٺيڪ. توکي گهڻي پگهار ڏيندو آهي؟ 6000. 6000؟ جي ها. مهيني ۾ 6000 ٿو ڏيندو آهي. جي ها. ٺيڪ آهي.